السلام علیکم ویورز، میں عامر عباس تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ولیج ولاگ۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، تہاکوں ݙسیندے ڄلوں بھئی ساݙے ولیج دے وچ اڄ تھل میلہ ہے۔ اساں اوں میلے تے ویندے پئے ہیں تے تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں بھئی اڄ تے والی بال دا ٹورنامنٹ ہے اتھاں میلے دے اتے۔ کل اٹھ نچݨے ہن، او وی تہاکوں ݙکھیسوں، لیکن اڄ ٹورنامنٹ ہے، اتھاں ویندے پئے ہیں، تہاکوں ٹورنامنٹ وی ݙکھیسوں۔ تاں ساݙا موٹر سائیکل آ ڳئے، اساں موٹر سائیکل تے ویندے پئے ہیں۔ تاں اتھاں ونڄ کے تہانوں دکاناں شکاناں ݙکھیسوں، جلیبی آلیاں، پکوڑاں آلیاں، چیزاں آلیاں، سارا ماحول تہاکوں ونڄ کے ݙکھیسوں۔ اے تساں ویورز ݙیہدے پئے ہو پچھلوں موٹر سائیکل، اے وی ساݙے نال آندے پئے ہن تے پچھوں جیڑھے تساں چھوہر ݙیہدے پئے ہو، او وی میلے دے شوق توں ٹردے آندے پئے ہن۔ اے تساں ݙیہدے پئے ہو، اساں میلے دے وچ انٹر تھی آئے ہیں تے اے سارا سسٹم میلے دا ہے۔ تاں ویور، اساں میلے تے پہنچ آئے ہیں، تہانوں ساریاں دکاناں ݙکھیندے ہیں۔ اے تساں ݙیہدے پئے دکاناں، کوئی جلیبی آلی دکان ہے تے کوئی چیزاں آلی ہے تے کوئی پکوڑاں آلی ہے۔ کس تے؟ نہیں، نہیں۔ اے تساں ݙیہدے پئے وے جو اڳوں والی بال دا میچ تھیوݨا، اتھاں جاہ تیار تھیندی ودی ہے۔ ہک بندہ نہ جانا ٹینک دے۔ کون؟ اے تساں ݙیکھو، میونسپل کمیٹی والے پاݨی مریندے ودن تے اڳوں لڳا کھڑا ہے دپی والا، ایہو سسٹم جیہاں اتھاں کھڑیسی۔ او کرسیاں شرسیاں وی ہن پئیاں۔ اے تساں ݙیہدے پئے کرکٹ آلی پچ ہے، اتھاں کرکٹ کھڑیسی ہے تے اے گراؤنڈ بݨدا پئے دپی کیتے۔ کرسیاں شرسیاں لڳدیاں ودیاں۔ اے ہݨ ݙیکھو پاݨی مریندے ودن اتے۔ ہݨ ݙیکھو سارا میلہ تہاکوں ݙسدا پئے۔ اے سارے میلے دی اصلی رونق۔ اے چڑیا گھر ہے میلے دا۔ اے اتھاں چھوٹے ٻال جھوٹے کھاندن، سیر کرن۔ اے ہے وݙا ٻیڑا تے اے ہے چھوٹا ٻیڑا۔ اتھاں اساں دکان تے آئے ٻیٹھے جلیبی کھاوݨ تے سیٹھ ساݙا جلیبی کھویندا۔ ویسے یکی سے بن منہ انج چکی تے۔ اڄ میݙے نال دوست احباب ہن سارے۔ چلو میں کہ ٻہوں کمایا سے، ٻہوں کجھ کمایا سے، اڄ سارے انہاں نوں جلیبی کھوینے ہیں۔ بہت بہت شکریہ۔ سموسے کھوینے ہیں۔ بالکل سر۔ ݙیہدے پئے اساں بازار دے وچ آ ڳئے۔ رضی اوئے۔ برو۔ اے تساں ݙیہدے پئے ٻیڑا چلدا پئے، تہاکوں ݙکھیندے۔ کجھ نہیں تھیندا۔ نہیں۔ اے چلاوݨ والا ٻچہ ݙیکھو، چھوٹا جیہا۔ میں تہاکوں آکھا ہے بھئی والی بال دا میچ ہے، تے تساں ݙیہدے پئے کرسیاں لڳ ڳئی ہن، عوام ٻہہ ڳئی ہے، تے ٹیماں ہک میدان وچ پہنچ آئی ہے، تے ہک کیری توں لاسی ہݨے۔ اے شروع تھیوݨ توں پہلے ڈھول وڳدا کھڑے۔ ہتھ تے جنسے ہݨ مرے۔ اے ٹیم آ ڳئی ہے، تساں ݙیہدے پئے وے۔ ہنو بڑے چاچا کھڑا ہے۔ بسم اللہ کرا دے یار۔ کرا چا، کرا چا، میں مردا، میں مردا، بھائی چا۔ مقبول کون پھر؟ جیویں کہ تہانوں اساں والی بال دا میچ ݙکھائے، حالے میچ تھیندا کھڑا ہئی، لیکن اساں گھر ولے آنے کم ہئی۔ بہرحال میچ ٻہوں چنڳا تھیندا پئے، سولر ٻہوں چنڳا کھیݙدا کھڑا ہئی۔ تے اڄ دا ولاگ اتھائیں کرینے ختم، انشاءاللہ کل ولا نویں ولاگ اچ تہاکوں میلے دا ٻیا مزہ ݙکھیسوں، اٹھ ہوسن، او ݙکھیسوں، اللہ خیر کرے۔ تاں او تائیں لو you تھی ڳیا، انشاءاللہ اڳلے ولاگ وچ ملسوں۔